छा परेशान कहा किमसन परेशानी कर परवरदिगार दूर छा चीज बीमारी चुनोड़ बहुत छा चीज बड़ा चुनोड़ छा सुगंध आतो चुनोड़ बहुत हाथ पनिस परवरदिगार साथो तो अदमस या अल्लाह या अल्लाह या रब या रब या रब या रब اللهم يا رب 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 يا الله ربا تسوري ذات تجي سامنيز قبل الله الشياس أميد سارة أمد يا الله هاتي أميد أمد سارة أميد أمد سارة الله جبريل بنت جبر رجوان كفتي يا أبي قد هبس يا رب يا رب يا رب أنا هيك الجنة لجبتها أنا هيك الجنة لجبتها كل يوم جنة لجبتها يا الله توادي مسؤول شراب يا رب أنت تستوعب يا الله راجل حياة واجب مستورات عايز आज वो भी शराब पीते हैं